أنا حاريخهم منبر نسخاتكم أحاريخمنن كتكدو فرخت فريون فريخهم ونباريك خون نبو بزميز لمنكم موزبلا أنتي كهبكم نزي مدبكم أزي تغسزي جيابير أبزع عمس أزي فوكاس كنقبرلو أبو دما أتوكيرنا خنصلي كنو مهار جيابير أبزع عمس زهبنا مريح تغسناي كساب حجي كابت تغس حدا جميرنا حدا نجر كنهانس جميرنا أتي أمونغو أتي أنفرن قندن زلو حبرت أتمنشي من مخانو أتمسرت من مخانو أتمفكري من مخانو أتتصوعي من مخانو كاب سب كم زي كونه بأملاح كم زي جمر سب بزي أملاح ولا حنت جبر كم زي كقل لذي أبؤو تتأبقنا أبؤو تتسقعنا مسوز لنا حبرت تتسبقت رأيو نجراتنا كسبقن كعنببن زغل زبل حسب إنا هندريت أنحنا زحالة فجزء أبون يسوع كريستوس بتا زلالماوت فقري كم زفكرو يسوع كريستوس دما بزا فقر زيان عين عهاتكم كم زفكرنا الذي كله خابل علينا بتاعتي كم زمنشو كبام الله كم زبجس إذا كله خنا هنس أنا حنا زيات تغسزي أخنا زارب منتي زيابير أملاخ سمسجن يكون أملاخ يو أتي تصوعي أملاخ يو أتي مفكري أملاخ يو أتمنشي أملاخي أتوهابي سب كابجزع أرشوف من أجر كجبر سلا زي كل إكجيابي هير يو نابو تصوعنا أتبغنا إلنا جناخه أبنا حدنا دما بتستفقرنا يو فقري كنا فكر نتستقبلنا يو نجر كنا كافل أبنا حدنا دما نزافقر زي أخذ نجلس كم تتصوعنا حدش كدان أبز خمس مسرات زاريبنا مالتيو على فسنبت باستر ممهر إساق مهيرو نانيرو نبزات أخصصي أفوكاس جيرو مهيرو أبو الجيبة كخيد إيه أتونسوز بولو أي كدغمون إيه أنا أتو أبزات أخصصي سلسة نجر فوكاس كنجبر إنا إكجيابي هير نسو بعلو كم زحارينا إكجيابي هير نسو بعلو كم زمدبنا إكجيابي هير زحرن زمدبن أملا كم زخونه إكزيابير زحارينا دما أبزو مدرزي مسؤو خنا أبو خنا مسؤو أبيقنا كابو دما زلمنا يزبل نجر أننا تقبلنا مش إكزيابير زلنا حبرت أبيقوسي حاتيتنا يوك هبنا كحكيحنا يوك خفتلنا لمنا يو دما إكزيابير كبنا زنجر أزي بعلو أني شيت جيرو أزو تسفازي إذا غيضان إزي أتيلنا أملاح سمسجن يكون أرامين باني كم معلتي مفترنا جميرو أملاح حسيبيو نسب صناي نجر زدالو سباي مستفترة سباي تخم تدليو كم زت أمو أيلمنن أملاح ريو بعليو سباي بينو صبو خون بينو خون صبو أيكونن إلو provides جبره لذيك زيابي هير نهوة النفرات زيابيرن زدل نجر أبزي إنها به كعبينا إنها به بصناي نجر كسلمنا إنها به زيابير أملاك عتقنا مو أتا ultimate جولجنا فرخ نفري آمين دوني سكت قاهم زلوا فرائز دل زلوا بلوسكي هذا علامة أنت ياك زيابير أملاك سي صوعنا مديبنا حارينا صلوتنا سميعلنا بودو كنبل هيكونن اكزيابير ابانان بانان زي صبح لهم ابانان بانان كفري زدليو نجر سلازلو نز نجر يو از صوعنا مالتيو لذي تحريت املاح زحلف سمون ابتي نايكزيابير ناي قدم فلطتو تمركسو اكزيابير كم زحاره اذا فلطت زياده ما انت عينت فلطت مخانا بزعبازي تماهرنا أنا هاتغليت نتبي القباب بلا جمر زبلا كزاربه إكزيابي هردما بالعلا والنتيو حارنا أملاح إزي تتسقعنا يوزلنا إكزيابي هر توكيلنا يوزلنا إكزيابي هر لعلاوي أملاح إيو أبولي كيدان راي أبتي
NIV نإنجليزኛ መጽሐፍ ቅዱስ እንድሕሪና ንሰለስተ ሚእቲ ዝኣክል እግዚአብሔር ልዑላዊ እዩ ተባሂሉ ተጻሒፉ ኣሎ ደጋጊሙ እግዚአብሔር ልዑላዊ ምዃኑ ስለዚ እግዚአብሔር ብልዑላውነቱ እዩ መሪጹና ብልዑላውነቱ እዩ ሓሪና እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን እንታይ ማለት እዩ ልዑላዊ ማለት እንታይ ማለት እዩ ልዑላዊ ኣምላኽ እዩ ክንብል ከለና እግዚአብሔር እንታይ ማለትና እዩ ኣምላኽ ብልዑላውነቱ ንኹሉ ኣድማስ ዝረአን ዘይረአን ዓለማት ማለት እዩ ንኹሉ ዝረአን ዘይረአን ዓለማት ዝገዝእ ንኹሉ ዝመረጾ ነገር ክገብር ሓይልን ጥበብን ስልጣንን ክእለትን ዘለዎ ካብ ቁፅፅር ናይ ወላሓደ ወፃኢ ዝኾነ ነገር ክፍጽም ዝኽእል ማለት እዩ የብረን ጎይታ ይኹን ስለዚ ልዑላዊ ክንብል ከለና ናይ ኩሉ ዓለማት ናይዛ ንሪኣ ዘለና ዓለምን ናይቶም ዘይንፈልጦም ዓለማትን ናይ ኩሉ ኣድማስ ገዛኢ እዩ እቲ ኦልቲሜት ስፕሪምነስ እዩ ማለት እዩ ነቲ ንሱ ዝመረጾ ታን ቃላት ኣስተብሉለን ኢኹም ንሱ ዝመረጾን ዝደለዮን ክገብር ድማ ሓይሊ ጥበብ ክእለት ዘለዎ ብዘይ ናይ ወላ ሓደ ቁፅፅር ድማ ድሌቱ ክገብር ዝኽእል ማለት እዩ ኣብዚኣ ክልተ ነገር ከነሰብለን ዘለና ነገራት ኣለዋ ብዛዕባ እቲ ልዑላዊ ኣምላኽ ሓይሊ ክንብል ከለና ኣምላኽ ኩሉ ሓይልን ስልጣንን ሒዙ ኣሎ ናይ ኩሉ ሓይልን ስልጣንን ምንጭ ንሱ እዩ ዝኾነ ሰብ ወይ ዝኾነ ሓይሊ ነቲ ንሱ ዝመደቦ ደው ከብሎ ክእለት የብሉን ኣምላኽ ዝመረጾ ክገብር ክእለት ኣለዎ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ሰባት ንሕና እዝን ክገብር ሓሲበ እዝን ክዓይ ሓሲበ ዓቕሚ ስኢና ክእለት ስኢና ፍልጠት ስኢና ብነገራት ተደሪኽና ደው ነብል ኢና እዚ ተጸጊዕናዮ ዘለና ኣምላኽና ኢልና ንሰግደሉ ዘለና ፈጣሪና ኢልና ንውከሎ ዘለና ኣምላኽ ግና ሓይልን ክእለትን ናቱ እዩ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ኣይመስለናን ይኸውን ሓደ ግዜ መምህርና ሓንቲ ስብከት ሰቢኽና ግርም ዝበለትኒ ታ ስብከት እንታይ ትብል The hand of God inside the glove in the history of the world atbil ኢድ እግዚአብሔር ኣብ ውሽጢ ጓንቲ ኮይናሲ ኣብ ታሪኽ ናይ ወለዶታት ናይ ሰባት ነታ ጓንቲ ተንቀሳቐሳ እታ ኢድያ እታ ኢድ ኣይትረአይን እያ ግን ነታ ኢድ ተንቀሳቐሳ እግዚአብሔር ንኹሉ ዝቆፃፀር ኣምላኽ ኣርኣም የነባኒ እዚ እንታይ ዝገብረና መሲልኩም ኣብ ኣምላኽ ዝተወከለ ሰብ ኣብ ኣምላኽ ዝተጸግዐ ሰብ ቀስን ጥራይ ዘለዎ ካብ ቁፅፅር ኣምላኽ ወፃኢ ካብ ክእለት ኣምላኽ ወፃኢ ካብ ሓይሊ ኣምላኽ ወፃኢ ዝኸውን ወላ ሓደ የለን ስብሓት ነዛዓብ ኣምላኽ ይኹን እታ ካልአይቲ ኣብዚኣ ከነሰብለላ ዘለና ኣብ ታሪኽ ቤተ ክርስቲያን ብዙሕ ዘካትዐስ ክሳብ ሕጂ እውን መፍትሒ ዘይተረኽበሉ ማለት እዩ ናብ ክልተ ሰለስተ ደንበታት መቓቒለና ዘሎ ድማ እቲ ፍቓድ ናይ ሰብከ ፍሪ ዊል ዝብልከ እንታይ ማለት እዩ ከመይ ጌርና ክነዕርዮ ንኽእል ዝብል ሓሳብ ብዙሕ ግዜ ይትሲ እዩ ከምዚ ጌረ ከቐምጣ መሪፅ ኣለኹ ምላኽ ዝተመስገነ ይኹን ሰባት ሕጂ እውን ነፃ ናይ ምምራፅ ክእለትን ዓቕምን ኣለዎም ዝደለይዎ ድማ ይገብሩ እዮም በቲ ዝመረፅዎን ዝገብርዎን ድማ ተሓተቲ እዮም ግናኸ እቲ ናታቶም ምርጫን ግብርታትን ኣብ ዶብ ልዑላውነት ናይ እግዚኣብሔር ዝተሓፅረ እዩ እዚኣ ሕዝዋ ይኹም ሰብ ነፃ ምርጫ ኣለዎ ግብሪ ይገብር እዩ ናይቲ ዝመረፆ ምርጫን ናይቲ ዝገብሮ ግብርን ተሓታቲ እዩ እንተኾነ ግና ምርጫውን ይሃልዎ ደለዮውን ይግበር ዶብ ልዑላውነት ናይ ኣምላኽ ግን እንታይ ይገብር እዩ
ክሰግር ኣይክእልን እዩ ኣብ ውሽጢ ዶብ ናይ እግዚኣብሔር ልዑላውነት ተሓፂሩ ናይ ምምራፅን ናይ ምግባርን ዓቕሚ ኣለዎ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ሉተር ከምዚ ኢሉ ድፋይን ገይርዎ ኣሎ ኣምላኽ ኩሉ ሓይልን ስልጣንን ሒዙ ንኩሉ ኣድማሳትን ዓላማትን ዝገዝእ ኣምላኽ ኢሉ ኣብ ታሪኻትን ምድሓንን ኣብ ኩሉ ፍጻመታትን ድማ ፍጹም ሓይልን ቁፅፅርን ኣለዎ እግዚኣብሔር ብናጽነት ይገዝእ መለኮታውነቱ ንምፍጻም ኣብ ምርጫ ደቂ ሰባት ወይ ድማ ብቕዓት ኣይምርኮስን እዩ ኢሉሎ ስለዚ እግዚኣብሔር ንዓለማት ይኹን ንታሪኽ ናይ ደቂ ሰባት ይኹን ኣብ ምድሓን እውን እንተኾነ ልዑላዊ ገዛኢን ልዑላዊ ተቆጻጻርን እዩ እዚ ሓደ ዓቢ መሰረት እምነትና ስለ ዝኾነ ተጠንቂቕና ክንሪኦ ክነስተውዕሎ ይግባአና ስለዚ ኣምላኽ ልዑላዊ እዩ ኣሜን ዶኒ ግን at the same time ኣምላኽ ልዑላዊ ኢልናሲ ብምርጫታትና ተሓተቲ ምዃንና ብግብርና ተሓተቲ ምዃንና ድማ ታንገብር የብልናን ክንዝንግዕ የብልናን ማለት እዩ እዚ ኣምላኽ ኣብ ሓደ ዶብ ኣትይልና ኣሎ ንደቂ ሰባት እውን ዶባት ሓንፂፅሎም ኣሎ ዕድመ ሓንፂፅልና ኣሎ ጾታና ሓንፂፅሎ ካበየናይ ሃገር ከም ንውለድ ሓንፂፅሎ ኣበየናይ ቦታ ከም ንቕመጥ ሓንፂፅሎ ግናኸ ኣብ ትሕቲ ናቱ ልዑላውነትሲ ንመርፅ ንገብር ኣለና ክብሪ ንጎይታ ይኹን እዚ እግዚኣብሔር ልዑላዊ እዩ ኣብ ሓድሽ ኪዳን ይኹን ኣብ ብሉይ ኪዳን ብልዑላውነቱ እግዚኣብሔር ዝመደቦም 5 ነገራት ኣለዉ كمون تدقيق تريفنا نلوح أملاخ بلعلاونتو بتنسو لعل زخوانا سلطانو زمدبهم همش نقرات اللوا تقداميتن كاليتن رئينا تسألينا نودينا أملاخ ستمسكن يخون تقداميتي أملاخ بلعلاونتو نهزبي إسرائيل هزبوك خون حريوه اللهم نمساي እግዚአብሔር በትናቱ ልዑላውነት ካብኡር ናይ ከለዳውያን ጣዖት ዘምልኽ ንኣምላኽ ዘይግዛ ሰብ ኣብርሃም ዝበሃል ሰብኣይ መሪፁሲ ህዝቢ ንዑ ዝኸውን ከም ዝገበረ ጠቕሲ ከንብበልኩም እየ ዘዳግም ምዕራፍ 7 ፍቕዲ 6 ከምዚ ይብል ንስኻስ ንእግዚአብሔር ኣምላኽካ ቅዱስ ህዝቢ ኢኻ እሞ እግዚአብሔር ኣምላኽካ ካብ ኩሎም ኣብ ልዕሊ ገጽ ምድሪ ዘለዉ ህዝብታት ፈልዩ ህዝቡ ክትኮኖ ኣይገበረካ ሓረየካ ካብ ኩሎም ህዝብታት ናይ ዓለም ኣብ ገጽ ምድሪ ካብ ዘለዉ ህዝብታት ናይ ዓለም ምክንያቱ ንሱ ልዑላዊ ስለ ዝኾነ ኣብቲ መለኮታዊ መገድታቱ ክገብሮ ንዝደለየ ነገር ስለምንታይ የዝጌርካ ዝብሎ ኣካል እውን ስለዘየለ ብቕዓት እውን ስለዘየለ ንእስራኤላውያን ህዝቡ ክኾኑ እግዚኣብሔር ሓሪዎ ነዚ ሓቂ እዚ ክልውጦ ዝኽእል ወላ ሓደ ሰብ የለን ኣለኹም ዶ ምሳይ ኣምላኽ መራፂ ስለ ዝኾነ ካልኣይ ጥቕሲ ከንብበልኩም እየ ንእግዚአብሔር ኣምላኽካ እተቐደሰ ህዝቢ ኢኻ እሞ እግዚአብሔር ንኡ ፍሉይ ህዝቢ ክትኮኖ ኣብ ልዕሊ ምድሪ ካብ ዘለዉ ኩላቶም ህዝብታት ንኣኻ ሓረ ዘዳግም 14 ጥቕሲ 2 ንስኻ ቅዱስ ህዝቢ ክትኮኖ ፍሉይ ዝኾነ ህዝቢ ክትኮኖ ናቱ ንብረት ክትከውን ኣብ ገጽ ምድሪ ካብ ዘለዉ ህዝብታት ንዓኻ ሓርዩ ፈልዩ ኣውፂእካ ፒክ ጌርካ ቀለልዩ መሪፅካ ኢሉ ስለዚ ኣምላኽ ብልዕላውነቱ እዚ ገይሩ ንእስራኤላውያን ካብ ኩሎም ዓለታት ናይ ምድሪ ቅዱስ ህዝቢ ዝክርዎ እንድሕር ኮንኩም መጽሓፍ ኣስቴር ብዛዕባ እስራኤላውያን ዝተባህለ ኣብ ኩሎም ግዝኣታትካ ዝተበተኑ ሓደ ህዝቢ ኣለው እዞም ህዝቢ እዚኣቶም ፍሉይ ዝበለ ኣምላኽ ኣለዎም
فليز بلا حق اللوم فليز بلا النبابر اللوم فليات يوم إلو كم زتزارب نذكرينا أنا زكزيا بهر أبقت مدري كابزلو عليتات كلهم دك سبات فلياتن قدوساتن أملاخنا تزدليو نجر كتك كمالهم نظم حزب زياتهم حاريو اندحر دفء أبيلنا يوسي يا بهير جنا أما هتسأل ندات دفع فوق خلوسي مريض وكزيابي اللهم نمسي مريض حاريو وكزيابي كما أملاح استمس جنا يخون دخل أي أملاح بلعلا والنتو ننجد لوي دقون كانت كونو حريوم نزع عليت زي ولاتنا نفولتو ميناتهم عليتات إسرائيل أب عصرتو كلته يوم تغفيلهم حدا نجد لوي دما جيابيهر كابتم عصرتو كلته نجد حريو كاهن كخون كم زيب لنا قالك جيابيهر زداقم عسران حدن فقدي حمشته كهنات دك لوي دماغ زيابير أملاكا كجلجلو بسمون كبارغو حاريوم إمو ندك لوي كهنات كخونو أبكن مجزيابير دو كولو نهزب أملاك كبارغو نهزب أملاك كمهرو نهزب أملاك كقدسو نهزب أملاك كجلجلو أملاك حاريوم إيو أما كننت سيب مرجع خايكونن مالك بحرية أملاخ اللهم نمسك المسرة أوزخونة نرايا في اللي كنجبرينا مالتنا خوني سلز بالكاس أي تخونني خان توما قويتهم يا مابقل أوان أملاخ ما بمشكر تزاريبو أباترنا كلهم عصرتو كلتا نجد نابت مقدس أتو إلو كابتن عصرت كلتا أواتر دما ناي لوي بتر دما تاي كوينا مالتيا لملي ما انت عن مالتيا سلازي اكزيابي هيري بيك جيرو أملاخيو أما كل زوم زتحاريو هزبي أما كل زوم قدوسات زخونو هزبي أما كل زوم اكزيابي حساب كعيوز تصو حزبي كباتاتهم دما كاهن كخون غننتنا أملاخنا تهزبن كقلقل እግዚአብሔር حاريو مالك عليت التقسي أنببه أبو خنسلينا زداقم عصرت فقد شمونته بتاقزيت يا እግዚአብሔር ننقد لوي تابوت كيدان እግዚአብሔር كتصور أب قدمي قد እግዚአብሔር كقوم نو خقلقل كساب لو مدما بسمو خمرق انتاي قبرو فليو عوشيو أتام حراي تبل فليخا موسى حاريخا مفلاي لليخا ممرات لذي كقلقل تابوت كتصور أب قدمي እግዚአብሔር دو كبل نهزب أملاح كمرق نهزب أملاح كقلقل نهزب أملاح كمهرسي እግዚአብሔር نزعاليت زي حاريو إلو كبرن قويتا يخون ازي كهننات بمرج ايكونن مالك اللهم نمسك كهننات بمنتايو بحرية أملاك أبا حدش كده ندحر متينا هواريا باولوس كما هتسن عدي جميرو جنا نعملاك كيف لتن عملاك كي حسب خلص كما هتسن عدي جميرو نزنجر رزق أو عنا نزنجر رزق فليني إلو مالك لزت حرية أملاك كنو بالكلنا فلينا أين قبلونينا مالتنا
اتمولو حساب محراي زبل نعوينا خنسنا قدو زلنا مالك أم مخرع أملاخ كناتو تخينا أفقاد أملاخ كناتو تخينا عند مرات عند قرات أيكونن بمولو تباكيج انتاي كنقور لنا كنوصد لنا مالك داس وينا سنبت ندك أبراهام أبز خوينا نبارخهم زلنا اللهم نمزاي نصوص لازم رجعهم نصوص لازم ولا هذه እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ተንተሪፈን ዘለዋ አብዝ መጽ ዘሎ ክንሪ አይና